هاڻي. هاڻي سج ڪاڏو ٿي؟ هوڏو پيندي، هوڏو ويندي نه. هتي ويهه، هي ڦر، هي ڦر، هي ڦر، هي ڦر، هي ڦر. ها. ڪيو آ ڀيدا اچو. اسلام عليڪم يا علي مدد مان آهيان اوهان جو پنهنجو اداڪار لالا فياض جيئن توهان ڏسي رهيا آهيو منهنجو يوٽيوب چينل لالا فياض آفيشل دوستو هي جيڪو توهان ويڊيو ڏسي رهيا آهيو هي ميڪنگ آهي يا سنڌي ٽيلي فلم پڪار جو ويڊيو ماڊلنگ سانگ اسان رڪارڊ ڪري رهيا آهيون ۽ توهان کي ڏيکاري رهيا آهيون ته رڪارڊنگ سانگ جي جيڪي آهي شارٽ ڪيئن وٺون ٿا ۽ تمام سٺي لوڪيشن تي موجود آهيون ۽ تمام سٺو ماحول آهي ۽ ڪيمرا مين اسان سان گڏ آهي ادا شوڪت ميراڻي صاحب ٻي به ساري ٽيم ڪيمرا جي پويان اسان وٽ موجود آهي ۽ سڀ دوست موجود آهن توهان ڏسي رهيا آهيو ته ڪيئن ڪم پيو ٿئي ۽ دوست اسان جا محنت ڪرن پيا سانگ شوٽ ٿئي پيو. هي جيڪي اسان جي محنت آهي هي هڪ هڪ شاٽ ڪري وٺندا آهيون ڏهه ڏهه ڀيرا هڪ شاٽ وٺڻو پوندو آهي ۽ ان کان پوء توهان ڏسندا آهيو جهڙي ٽائيم ته پنج منٽ جو توهان کي سانگ نظر ايندو آهي بابا هي ٺهي ويو پر ان جي پويان ڪيڏي محنت هوندي آهي ۽ ڪيڏي ضرورت هوندي آهي اسان کي خبر آهي ته ڪيمرا مين ويچارو ڊائريڪٽر يا جيڪي ٽيم آهي ميل فيميل آرٽسٽ سڀ تنگ معنيٰ گرمي هجي سردي هجي اسان کي اهو ڪم ڪرڻو هوندو آهي ۽ ڪيڏي معنيٰ تڪليف سان هي ڪم ٿيندو آهي ۽ ڪهڙي مهل هڪ لوڪيشن تي رش آهي يا ماڻهو آهن يا شور آهي ته بابا ٻي سائيڊ تي هلو ٻي سائيڊ تي وڃون ٿا ته اتي بندوبست اهو نه آهي يا اوڙي لوڪيشن نه آهي اهو سهڻا معنيٰ پارڪ وغيره آهي اهو معنيٰ وڏو جيڪو آهي ڏکيو ڪم آهي ۽ الحمد لله اسان ڪيون ٿا اسان جي پروفيشنل آهي روزي آهي ۽ ان سان گڏو گڏ اسان جي لاء مطلب هي اداڪاري.